Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقة الساقية اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفة تاع اليوم تعجبكم. لا recette نتاع اليوم سي لو بابا اللي نحبوه كامل في رمضان. alors la méthode تاعي اليوم تاع اللي درتها في السي ا بي دو pâtisserie, c'est-à-dire c'est une pâte à brioche, une pâte levée qui contient moins d'œufs. هذا ما كان. Et c'est ce qu'on appelle la pâte à Savarin, parce que le vrai baba contient des raisins secs à l'intérieur. Donc c'est la différence entre le Savarin et le baba. Alors, très légère, شوفوا لو كان تبعوها هكذا يجيكم soit هكذا soit encore beaucoup mieux, comme ce que vous m'envoyez hein, d'habitude في les photos تاع les réalisations ديالكم. Alors, نجوزو دوكا la préparation de la recette. On a besoin pour ça de 100 ml de lait tiède, 100 ml نتاع الحليب يكون دافي، نسحقوا 12 غرام نتاع الخميره، هنا وسيتها فريشكا، 12 غرام دو لوفور فريش، نسحقوا 300 غرام دو فارين، 300 غرام فارينه، زوج حبات بيض يكونوا كبار دو غرو زو، on mélange juste un petit peu هكذا l'œuf داخل هذاك لو لي، ومن بعد نزيدو les restes de l'ingrédient. ما نستناوش كيما مالفين نديرو الاخر، نديرو كلش en même temps aujourd'hui. Voilà. Et là, on va rajouter 45 grammes de sucre. 45 grammes سكر. Et on a besoin de 5 grammes de sel. Là, j'ai mis les zestes d'orange, les zestes, 5 grammes de sel, zestes d'orange, les parfumés à l'orange, au citron et à la vanille. Ça nous donne une saveur extraordinaire. هنا les zestes تاعنا تاع le citron et تاع l'orange. هنا عطروه كيما حبيتو، نوسيو شويه لا فاني. غير لا بات تاعنا elle se forme هكا لو ريزو gluténique commence à se former. نرميو له الزبده تاعنا ramolli, 110 grammes de beurre ramolli. Sinon vous pouvez la remplacer par de la margarine. 110 غرامات زبده ولا margarine تكون طريه وندخلوها هكذا. الافضل ديروها بالبيتران. Le mieux c'est de faire ça avec le crochet du pétrin, sinon on peut le faire à la main avec un peu de patience. Donc en fait, la clé de la réussite, c'est le temps de pétrissage. Il faut vraiment bien pétrir la pâte à Savarin, la pâte à baba. هنا خليتها انايا هكذا كي تجمع كاع لو بور فيتاس موين، عاودت رجعتها à vitesse normale 2 ووسيتها pendant 10 minutes. Je l'ai pétri pendant 10 minutes. هاكو تشوفوا تخرج طريه et en même temps ما تلصقش في اليدين pas du tout. شوفوا هذا هو لو سكري باش تجيكم une pâte à Savarin, pâte à baba très très légère و vraiment la brioche تجي دوك تشوفوا كيفاش تجي منفخه. Et surtout quand elle est imbibée, je vous dis pas, un très bon dessert في هذا رمضان. هنا نعمروا لي بوش ادوي، سوف كو انايا كانوا عندي دي بوش ادوي دو تري موفيز كاليتي، وكان الحال شويه راح باسكو وسيتو في السهره ما حبيتش نقربع على الجيش الانتشاري تاعي. Alors du coup les poches elles ont éclaté. Allez, le mieux c'est de faire, elles sont de très très mauvaise qualité هادو. هنا واش وسيت à la main la pâte تاعي ما تلصقش لي très bien travaillée. Elle a reposé pendant 1 heure. نسيت ما قلت لكمش نخلوها تخمر العجينه pendant 1 heure. درت une grosse bêtise. بعد ما تخمر العجينه pendant 1 heure ومن بعدك نجو on va la façonner. هنا وسيت des petits pâtons de 50 grammes. ما لازمش يتعمر كامل لو مول. وكنت وسيت aussi j'ai d'autres moules en silicone وسيتهم à Savarin. On prépare maintenant le sirop. نخلو العجينه تاعنا تخمر. On prépare le sirop, 700 ml d'eau, 300 g de sucre, 300 g سكر، 700 ml نتاع الماء. ونزيدو نكهوه. انا درت له عندي دي بو دورانج توجور ناشفين ولي بو دو سيترون، ومن بعد نخلوه يغلي غير يغلي. هنا نزيد له لو سيترون هادو ناشفين توجور. دونك غير يغلي السيرو تاعي نطفي له، ندير له شويه تاع لا فاني ونزيد له 70 مليلتر نتاع الماء زهر، 70 مليلتر d'eau de fleurs d'oranger. هنا entre temps on a laissé nos savarins يخمروا، nos baba يخمروا. شوفوا كيفاش ولاو، لازم يطلعوا هكذا حتى الفوق، جاو خفاف انكرويابل. نديروهم يطيبوا à 165 pendant 20 minutes.
20 à 25 minutes كل وحده والفوق تاعها. درتهم انا شالور تورنونت، نحوهم نخلوهم يبردوا شويه. السيرو تاعنا لازم يكون سخون. بابا شو سيرو فخوا، بابا فخوا سيرو شو. راكم تشوفوا هادوك ليمون الاخرين اللي درتهم باسكو ما طيبتهمش ان ميم طون. هنا السيرو تاعنا يكون سخون، بابا تاعنا يكون بارد يعني دفا، ونخلوه بيان يشمخ. كاين ان باتيسري يخلوهم كاع الليله في الفريغو يشمخوا، سينو حنايا خلوهم يشمخوا هكذا واحد 5 مينوت باش يجيو فريمون بيان مشربين. ما ديروش كيما انايا واسو كاسرونه شويه كبيره باش تقدروا تدخلوهم كامل. Voilà, je vous dis pas comment c'est bien parfumé le sirop. Je vous les agrumes, l'eau de fleur d'oranger et la vanille. On بعد واش قعد لي هذوك لي بيتي ترو نعمرهم هكذا كي يكونوا يقطروا شربوا لي كلش. شوفوا كيفاش تنفخوا. ils ont doublé de volume quand je les ai imbibés. هنا ندخلوا هذاك لو بيتي هذوك لي بيتي ترو كامل نعمروهم بالسيرو. شوفوا دوكا كيفاش incroyable كيفاش طريين. سي en plus là ils venaient vraiment de sortir. ils étaient de charbon, ils étaient de trao encore hein. هنا نحكم لو ناباج pour donner pour la décoration. ندير شويه ناباج نحلو في شويه جو دورانج. نتوما ديروا شويه كونفيتور سينون دابريكو، حلوها في شويه تاع لو جو تاع التشينا ولا في شويه ما كيما موالفين باش ديروا ان ناباج. سينون يتباع لو ناباج راكو تشوفوا تصيبوه ان غروند سورفاس. انا عندي تاع لي بروفيسيونيل. هنا نكهو بشويه تاع الماء زهر ان تو بتي بو، نخليه يدفى شويه. et je viens napper mes babas. ندير بوتيت هكذا une petite salade de fraises وزيد لها un peu de sucre aromatisé اللي تصيبوه في اليوتيوب تاعي بالقارص. شويه تاع ماء زهر. لا سي اون بلوس تحبوا ديروا الاناناس واش حبيتوا. هادو نوري لكم برك une manière de présenter vos babas. هنا je vais napper mes babas pour leur donner une brillance. Et ça permet aussi, le nappage permet d'imperméabiliser la surface. Hein. On va préparer notre crème qui va accompagner nos babas. 50 g de mascarpone, 20 g de sucre glace et 150 ml de crème liquide. 150 ml كريمة، 20 g تاع السكر glacé، زيدو 50 غرام تاع ماسكاربون. نطلعوا شويه لا شونتيي كي تطلع اون فالا سيري مع بالسكر ونخلطوا لها لا ماسكاربون تخرج لنا اون تري تري بيل كريم بيان فيرم ما طيحناش. هنا شوفوا نعاود نزوق شويه هذاك البابا تاعي بالناباج. ندير له القلب ديالو بشويه فريزه. نتوما بوسيو كيما حبيتوا. هذه سي مانيير دو بريزونتي مون بابا. Voilà, avec une petite fraise من الفوقه ولا انا ابري جي رابي جافي با تيترون فير سي دوماج. هنا عندي هاد لي بتيت كوب نحبهم باسكو لداخل ندير اون بتيت سالاد ومن الفوق نواسي لو غاتو هكذا. اي فوالا دونك جيسبر جو دي بيان جيسبر كو لا روسيت عجبتكم. دونك هادي لا روسيت كلاسيك تاع فريمون تاع لو سي ا بي دو باتيسري اللي نواسيو به لو بابا. N'hésitez pas à me demander des recettes, surtout à me poser des questions. Je répondrai avec grand plaisir. Merci beaucoup pour vos gentils commentaires. شوفوا دوك كيفاش نقدموهم. هادو العشيه الجيش الانكاشيه كاع دار لهم لافير ديالهم. ما عندي ما نحكي لكم. كامل ديجا كانوا يستناو من اللور ميفيلميوني ويستناو من اللور شكون ما هي اللي تدي لا كوب تاعها. دونك دوك تشوفوا نقطع خلاص لي لا ميموار. ما قدرتش نوري لكم كامل. دوك نقطع وحده ومن بعد طير. J'avais plus de mémoire sur le téléphone تاعي. شوفوا كيفاش طري extrêmement moelleux. Il est très bon. Vraiment frais العشية. نقول لكم merci beaucoup d'être fidèles. Merci pour avec une pâte à brioche خفيفة ريشة bien مسقية. Très bonne. J'espère عجبتكم لا روسيت ونقول لكم صحة فطوركم وكما مرة نكمل توجور الله يكبر شانكم ويعلي مقامكم. Et je vous dis à demain pour une autre recette et merci pour vos encouragements et bienvenue aux nouveaux abonnés.